شریک دارد. بیرون روشن می نماید. نخود که من امشب از خواب دیر خسته باشم. بسم الله. امشب مهتاب شب بوده است، به همون خاطر بیرون روشن می نماید. حالا به فرو رفتن مهتاب خیلی وقت است. آه پروردگاری بزرگ، این ماه شریف رمضان را چقدر ماه مبارک و پربرکت گردانیده ای. هم رزق و روزی رو فراوان گردانیده ای. شکرت پروردگاری مهربان، شکرت. خیر، حاضر رفته یکم چیز آماده کنم، بعد جسور جان رو از خواب بیدار میکنم.
ана то гарм шудани равған ҷасурҷонро бедор мекунам. Шам хомӯш шудааст ку. ҷасурҷон, бачам, ҷасурҷон, хез бачам, вақти намоз шуда истодааст. ҷасурҷон, хез бачам, хез аз хоб. вақташ шуд дадаҷон. Бале бачам, хез. Ман дар офтоба оби гарм мондагиастам. Рафта таҳорат кун, фаҳму? ҳозир ман рафта хӯрокро бардошт тан мегирам. Хез бачам. Кубинам, ин субҳ бачаи ман гардани шайтонро чӣ хел мешикаста бошад. ама хестам дадаҷон. Хез бачам, офарин. биё бачам, биё. Гузашта шин. қанзанат бачаи ман. Дарсҳоро хуб хонда истодаӣ? ҳа дадаҷон, хуб хонда истодам. Офарин. Марҳамат. Гир. Гир, хурдан гир. дадаҷон, мо рӯзаро барои чӣ мегирем? одамон рӯзаро гирифта гурусна мемонанд ё ин ки бисёр хард нашавад гуфта рӯза мегиранд? Не бачам, ин фикрҳои ту хато аст. мо рӯзаро барои гурусна мондан ё барои кам харҷ кардан намегирем. рӯза доштани мо маънои онро дорад ки ба қадри шахсони гурусна бирасем, ба қадри шахсони ятиму маъюб бирасем, ба қадри онҳое бирасем ки дар хона барои як бурдано ҷанг мешаванд ва ба қадри он касе бирасем ки дар кӯҳ аз беобию бенонӣ 3 шабу 3 рӯз сабр мекунад ва худованд аз неъматҳояш ато менамояд ба ӯ. боронро ба замин мепошад, ӯ аз борон ташнагиашро мешиканад, саёҳеро пайдо менамояд ва аз хӯроки саёҳ истифода мекунад ва роҳро бо ӯ идома медиҳад. барои ҳамин хотир бачам бояд бо сабр бошем ва ба қадри ана ҳамин касон ана ҳамин неъматҳо бирасем. акнун фаҳмидӣ бачам? рӯза доштан чӣ маъно доштааст?
ها اکنون فهمیدم دادا جان. آفرین فهمیده باشی مرحمت خوردن گیر. دادا جان لبه. خورا خنک شده ایستاده است. شما نمیخوره. نه من سیر هستم تو خوردن گیر. این تر باشد من هم سیر کردم. نه جسور جان تو گرفته خوردن گیر. وقتی نماز شده ایستاده است دیر میکنیم. تست خور. برحمتك یا ارحم الراحمین. الله اکبر. جسور جان بعد یک چیز رو فراموش نکنی. از درس که اومدی بر وقتتر به نظم بیا. فهمیدی؟ خوب شده است دادا جان. من مایلش. خیر. السلام علیکم السلام. Tiger. Tiger. Tiger.
بچه ها مرز گذشته چی بود؟ خیلی ضرب مستقیم قبلا درسی گذاشتم چوبک بود. چی؟ درس گذشته بود چی بود؟ و درس کی تیار است؟ خیلی راجعه عبدالمجید درس گذاشته ما چوبک بود نبود یک چوبک و دوستان زیادی داشت با دوستانش در راه رفتن نگرفتن چی شد از دوستانش جدا شد در آن سو با آن سو خانه راه خانه اشان را گم کرد با خوشحالانه با چوبک شمال چوبک را برده پیش خسها و پنهانی رفت گفت چوبک من به صحرا سفر داشتم تو با من به خسها جای میدهی و بعد گفت خسها چوبک را مسخره کردن شد بچه آفرین از معلومه شد که شما درس امروز خوب تیار کردید چی میگید؟ دوامش را کی گفته میتواند؟ شما؟ بله بیاید جسور شما بگوید خسها به چوبک میگویم ما در آفتاب نسوختیمون تو در 2 مینوت میسوزی اکنون در پیش ما ایست گفتن آنها با تمسخر کلی بینه چقدر سوخت کی را زدی؟ تو خودت کیست؟ ایستو بگوید بچه چی گپ است؟ معلم من رضا کی؟ عبدالله خب خیلی بینید چانی؟ چی گپ شد؟ نمیدونم چی شیش بودم اگه عبدالله درس کی گوش میکنم؟ چی گپ شد؟ من شیش بودم بگم من رضا شما چینه؟ برای چی زدی رو؟ برای چی درس گوش نمیکنید؟ خانواده خیلی نمیشود خانواده آدم خوب میشود گوش میکنه فهمو دیگر کارا تکرار نکن فهمیدی؟ همه فهمیدی نه؟ بله تکرار نمیکنه درس رو خوب گوش میکنه میفهمه کنی بچه ها چی میگن؟ چقدر جواب میتیم؟ از اولی هیچ کس فایده ندیده است فهمو بچه بله فقط 6 تا باید گوش کنی نه که در درس جنجال کرده همه رو خراب رسانه فهمو بچه ها؟ بله خب انا کنون انا خیلی زحمت شد بچه ها انا کنون خب بچه ها وظیفه خانگی رو میگیریم عندك زروش زدی ها؟ دور زدم خوبش کردی زدش فوری بودم خوب کردم شده او رانی کنن اما تا جوان شو بازی روز آخر بوده ببر با همون روز آخری عفافی روزی جمعه بکافی بری عفافی روزی جمعه بکافی روز آخری عفافی روزی جمعه بکافی بری روز آخری عفافی روزی جمعه بکافی چو بسته؟ چی گپ است در اینجا؟ ای بسته ای این کارها به شما نمیزه با بیا محمد جون گریه نکن گریه نکن شما یک چیز رو به من فهمونه؟ انا این روزا نمیگیرد شما روزا میگیرید ها؟ اما انوی روزا گرفتن در چی است؟ کی میگوید؟ تو گپ زنه؟ ما از سحر تا بگو هیچ چیز نخورده گرسنه میمونیم بگاه کشید خسته ابدی را گرفته ما رو در یک میخوریم عینا من هم همین فکر میکردم اما این فکرهای ما خطا بوده است دادتون به شما نگفته است دادت جانم به من میگوید که سبب روزه گرفتن گرسنه ماندن نیست بلکه درد گرسنگان است انا دیدی خطایشان رو فهمیدن تشکر برای تصویریت جسور جان. نمیارزد رفتیم